بين ذا بورد اي ذا بورد مي شاید نکريو بابا ان هي نو دا پيا مجو پر مان ڈاڈو پکو نہ کيو هي لڑيو ا هي جو لڑيو نا اسا جو يار هاني الائي سامان لڑيو هي بي نقصان نقصان اسا برداشت کيو سي اچھا هي بابا هي لڑندو لڑندو کوٽڙي واري پل مون وري نتو ا باهر وري او هي وري ايڊريس ياد گوتا کھادا تي بھليو نا هي تا اسا جو جو ڈکنن ۾ گوٺا سجي ايڊريس ٻڌائي تن فرانو گوٽ ڊکنے بکنے وري نگه واپس ڇڏي ويا هاڻ با گار بڈ ما جو پي ها ما ان جي ما اڪيلا پيو اڪي سئي اٿا هاڻي غلط سوال ا اکیلو ہی ہوندو ا پیو ہاں ایکڑی گال بدھا ما تو جے دار تے بیٹھو ان جے کرے انی سوال کو راستے میں پوچھا کرا لٹھ متھو بھیا تا بی بابا ہوندا انتا یار عجیب گڑی گال بھلا ٹھیک ہے برداشت کر ہی ہانے ایکڑی گال بدھ ابو نہ کجو پکوا تو کچو ہے چھانی کو نہ کوئی ما نہ کجو پکوا ہے نہ کجو کچو ٹھیک یار کو پھدی لتا ہوں دی ا پی تھا گال نہ ہوا تے کون اس مگے لگے تو پی سا ارے ما تجھی ما تو مر تو ہا بھئی سمجھو کی آیو ہاں میں ایکڑی گال بدھ تو فضیلت ای ہے ادا گال ای ہے پانا میں بیٹھا ہوں ہاں میں جی ضد لگی پیا تو مکھے تو کراچی میں رہے نہ او تے دسن ہن ضد ہو جے نہ ہو جے جکے پیرنٹس جن جا گٹھن میں رہن تھا ان جو اولاد کراچی میں کمائے تو سکھیو ا پنجا فلیٹ تے پنجا بنگلہ تے چھتن سردن میں سی ایم میں یا گرمی میں ان کچھ مہینن جلا تا چھوندا ان کے پان رہا تا کے تے ذاتی فلیٹ بابا گال بوتھ نا ما ترایا پر ہی بلو کوندا ٹھن پان میں ہانے بلو کوندا ٹھن مطلب بلو مجھے مائی جو بلو پالیلا او اور بلو ان جلا تا آسانی تھیندی نہیں ان کے سنبھالن نہ نہ بلو پالے دی پی نہ سنبھال سکے بابا او بلے سا ان جی گھنی تھی ویا منا محبت ہن سا منا انڈرسٹینڈنگ نتی تے ہن جی وری بلے سا نتی تے بلو ہی منا جے کنے راہل مائل تھی وے نہ پو پنجا منا گنجائش آئے جے کنے منا ہے تو رہے تے بلو کون دو اچے گھر بلو نہ تو اچے تے پو منا ہزار ما گھر تو کھاوا پیو گھر میں جے بلو نہ سوچے تے تا جے کنے بلو تو وری اچے تے پو پی تو نکرے تے پو ما ایو سایو تے پی نکرے بلو اچے